کوئٹہ ءَ بیگواہیں مردمانی کیمپ ءَ وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ راہشون نصراللہ ءُ اے دگراں پریس کانفرنس کتگ ءُ گوشتگ کہ ما گوستگیں بازیں سالاں بلوچ بیگواہیں مردمانی بازیابی ءِ واستہ جہد کنگ ءَ ایں۔ ہما بیگواہیں مردمانی سرا بہتام ہستیں آ آمیدگس ءَ پیش کنگ بہ باں۔ سوراب ءِ دمگ گدر کلگلی ءِ مہلوک زند ءِ بنکی آسراتی ءَ چہ زبہر اَنت۔ مہلوک ءِ واستہ ہچ وڑیں آسراتی نیست۔ مہلوک جنجالانی آماچ ایں۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ دمگ تباہی ءِ سیمسراں سر ایں۔ سبی ءَ گرمی ترند گیش بوتگ، برف ءِ لوٹ ہم گیش بیتگ۔ سیرے برف 30 کلدار ءَ بگر 40 کلدار ءَ بہا بیگ ءَ اِنت۔ مہلوک ءَ برف رسگ ءَ ہم نہ اِنت۔ اگاں رسگ ءَ اِنت گڑا نہاد گران اَنت۔ مہلوک پریشان اِنت، پرائس کنٹرول کمیٹی ہچ وڑیں گامگیج نہ زورگ ءَ اِنت۔ مستونگ ءَ سال 2014 ءَ گویاک ءَ چہ زبہریں اسپیشل چکانی وانگ جاہ فعال بوتگ۔ وانگ جاہ ءِ وہد ءَ بازیں چکاں وانگ ءِ آسراتی دیگ بیگ ءَ اِنت۔ اے وانگ جاہ گوستگیں بازیں وہد ءَ چہ بند بیتگ۔ بلوچستان بار کونسل ءِ یک برجاہیں بیان ءِ ردا کراچی بار ایسوسی ایشن ءُ سندھ وکلا ءَ گوں اظہار یکجہتی ءِ واستہ سندھ ءِ چہ شش کینال کشگ ءُ 26می آئینی ترمیم ءِ ہلاپ 28 اپریل ءَ تیوگیں بلوچستان ءَ آمیدگسی کاروائی ءِ بائیکاٹ ءُ زہرشانی روانک کشگ ءِ جار جتگ۔ دریائے سندھ ءَ شش کینال جوڑ کنگ ءِ ہلاپ ببرلو بائی پاس ءِ ننداک ءِ سبب ءَ نیشنل ہائی وے بندش ءِ سبب ءَ ٹریفک معطل اِنت، چریشی ءَ گاڑیانی دراجیں قطار لگتگ، مزن دگ ءِ بندش ءَ ہزاراں گاڑی پستگ اَنت۔ نصیر آباد ءِ ضلعی ہیڈ کوارٹر ڈیرہ مراد جمالی ءَ جماعت اسلامی ءِ جار ءَ پد اسرائیلی زوراکی ءِ ہلاپ سرجم ءَ شٹر ڈاؤن ہڑتال کنگ بیتگ۔ شہر ءِ درستیں کسانیں مزنیں بیپاری بنجل بند بیتگ اَنت۔ دریائے سندھ ءَ شش کینال جوڑ کنگ ءِ ہلاپ ببرلو بائی پاس ءَ ہواریں بازیں مزن دگانی سرا ننداک ءُ زہرشانی برجاہ اِنت۔ زہرشانی ءُ ننداک ءِ سبب ءَ 12,000 گاڑی، 2000 ءَ گیش آئل ٹینکر، ہزاراں کسانیں گاڑی پستگ اَنت۔ شہداد کوٹ ءَ گند ءُ گسڑ ءُ گٹر ءِ آپانی جیڑہ انگت ءَ گیش ءُ گیوار نہ بیتگ۔ مہلوک گند ءُ گسڑانی نیام ءَ ساہ کشگ ءَ اِنت۔ دومی نیمگ ءَ گچین بوتگیں نمائندہ ہوار میونسپل کمیٹی ءِ چیئرمین کارکردگی صفر اِنت، مہلوک پریشان اِنت۔ میرپور خاص ءَ ہم جماعت اسلامی ءِ جار ءَ پد اسرائیلی زوراکیانی ہلاپ سرجم ءَ ہڑتال کنگ بیتگ۔ ہڑتال ءِ سبب ءَ بیپاری بنجل بند بیتگ اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت ہڑتال ءِ سبب ءَ بازار بند بیتگ اَنت۔ جیکب آباد ءَ یک مردمے کشگ ءُ آئی ءِ لاش لوگ ءِ تہا کل کنگ بیتگ۔ پولیس ءَ لاش کشتگ ءُ آئی ءِ لوگ بانک دزگیر کتگ۔ لاش ہژدری کاروائی ءَ پد کہول ءِ مردماں دیگ بیتگ۔ بنجاہی وزیر منصوبہ بندی احسن اقبال ءَ گوشتگ، بھارت ءِ وسیع رقبہ ءَ ابید عدم تحفظ ءِ آماچ اِنت۔ پاکستان کم گواجناں ابید گیش بردبار ءُ سنجیدگی ءِ مظاہرہ کتگ۔ احسن اقبال ءَ گوشتگ، جعفر ایکسپریس حملہ ءَ پاکستان ءَ ذمہ دارانہ رویہ اپنائینتگ۔ درملکی مداخلت ءِ شواہد ءَ ابید پاکستان ءَ معاملہ سنجیدگی ءَ گوں ٹہینتگ۔ امیر جماعت اسلامی حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ ہڑتال ءَ ثابت کتگ کہ پاکستانی قوم فلسطینیانی ہم کوپگ اِنت۔ اسرائیل فلسطینیانی نسل کشی کنگ ءَ اِنت۔ ریاستی ناشرکارانی تہا اسرائیل ءُ بھارت ہوار اِنت۔ پاکستان میان استمانی سطح ءِ سرا کشمیریانی مقدمہ ءَ۔ چیئرمین پاک چائنا انسٹیٹیوٹ مشاہد حسین سید ءَ گوشتگ، پاکستان ءُ بھارت ءِ نیاما مزنیں تصادم ءِ گمان اِنت۔ اے درگت ءَ چین، سعودی عرب ءُ ایران سرگرم باں۔ دوست ملک پاکستان ءُ بھارت دوئیں گپ کنگ ءَ اَنت۔ آئی ءَ گوشتگ، امریکی صدر ءِ بیان باز مثبت اِنت۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ بھارت ءِ نیمگ ءَ چہ جھکاؤ درشان کنگ نہ بیتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون ءُ سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ جنگ کجام ہم مسئلہ ءِ حل نہ اِنت، قوم ءِ تباہی ءُ معیشت ءِ بربادی اے جنگ ءِ۔ انوگیں جاورحال ءَ فلسطین ءُ مقبوضہ کشمیر ءِ ایشو ءِ سبب ءَ کشیدگی ءِ کشمیر ءُ غزہ ءِ جاورحال یک وڑا۔ مارا امیت اِنت اقوام متحدہ اے معاملہ ءَ مداخلت کنت۔ بنجاہی وزیر توانائی اویس لغاری ءَ گوشتگ، 40,000 ناشرکار بانی پی ٹی I حکومت ءَ اتکگ اَنت۔ بانی پی ٹی I حکومت ءِ سزا مارا رسگ ءَ اِنت کہ نواز شریف ءَ بلوچستان ءِ جیڑہ ءِ سرا وتی کرد ادا کتگ۔ پاکستان بھارت ءِ مقابلہ کنگ ءِ صلاحیت ایر کنت۔ جیکب آباد ءِ تحصیل ٹل ءِ دمگ شاہ میر برڑو ءَ دو گروپانی نیام ءَ جنگ ءُ چوپ ءِ آسر ءَ نو مردم ٹپی بوتگ، ہما کہ نادراہجاہ ءَ سر کنگ بیتگ اَنت۔ ملک ءِ ایدگہ شہرانی وڑا کراچی ءَ ہم فلسطینی ءَ گوں اظہار یکجہتی ءِ واستہ شٹر ڈاؤن ءُ پہیہ جام ہڑتال برجاہ اِنت۔ گیشتر کسانیں مزنیں دکان بند اَنت، جبکہ دگ ءِ سرا ٹریفک ہم معمول ءَ چہ کم اِنت۔ سیاسی جماعت ءِ نیمگ ءَ چہ فلسطین ءِ حق ءَ نندانک جنگ بیتگ۔ ایشی ءَ ابید کورنگی کراسنگ آیوکیں ءُ روکیں دوئیں راہ ٹریفک ءِ واستہ بند کنگ بیتگ۔ کراچی ءِ دمگ شاہ فیصل کالونی پل ءِ سرا ڈنگانی تیرگواری ءَ چہ شہری بیران۔ پولیس ءِ ردا مقتول ندیم احمد خان آن لائن بائیک سروس ءِ رائیڈر بوتگ۔ پولیس ءِ گوشگ اِنت کہ ڈنگ ءَ لٹ ءُ پل ءِ نیام ءَ ندیم احمد ءِ سینہ ءَ تیر جتگ۔ مقتول ءِ لاش جناح ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ کوئٹہ ءَ غزہ ءِ سرا اسرائیلی بربریت ءِ ہلاف جماعت اسلامی ءِ کال ءِ سرا شٹر ڈاؤن ہڑتال۔ کوئٹہ ءِ دمگی بازار ءَ درستیں کسانیں مزنیں بیپاری مرکز سرجم ءَ بند اَنت، جبکہ دگ سنسان اَنت۔ بلوچستان ءِ ضلع پشین ءِ دمگ کانئی بابے ءَ سی ٹی ڈی ءِ کاروائی، کاروائی ءِ آسر ءَ نو مبینہ ناشرکار کشگ بیتگ۔ سی ٹی ڈی ءِ ربالکار ءِ ردا کشگ بوتگیں ناشرکار ءَ چہ اسلحہ، گولہ بارود برآمد بیتگ، جبکہ اے ناشرکار بازیں مقدمہاں مطلوب بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، پاکستان ناشرکاری ءِ ہلاف فرنٹ لائن اسٹیٹے، بھارت ءَ پہلگام ویل ءَ پد بے بنیں بہتام جتگ۔ پاکستان یک ذمہ وار ریاستے، چرشی ءَ غیر جانبدارانہ میان استمانی تحقیقات ءِ واستہ تیارے۔ پاکستان ملٹری اکیڈمی کاکول ءَ کیڈٹس ءِ پاسنگ آؤٹ مراگش ءَ ہاسیں مہمان ءَ چہ تران کنان ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، سندھ طاس معاہدہ ءِ ہلاف ورزی کنان ءَ پاکستان ءِ آپ دارگ بیت، گڑا تیوگیں راج پسو داں، کس ءَ ہم رد فہمی بیگ نہ لوٹی۔ شہباز شریف ءَ گوشتگ، پاکستان ناشرکاری ہمک وہد ءَ ہرچ رنگ ءَ رد کتگ ءُ ایشی ءَ ایر ہم جتگ۔ دنیا ءِ درست ءَ چہ گیش پاکستان ناشرکاری ءِ آماچے۔ آرمی چیف جنرل عاصم منیر ءَ گوشتگ کہ ما وتی وطن ءِ دفاع کنگ لوٹیں۔ پی ایم اے کاکول ءَ پاسنگ آؤٹ پریڈ ءِ مراگش ءَ چہ تران کنان ءَ آرمی چیف جنرل عاصم منیر ءَ گوشتگ، بھارتی میڈیا ءُ سوشل میڈیا روایتی پروپیگنڈہ ءَ چہ تاریخ مسخ کنگ نہ بیت۔ آرمی چیف ءَ گوشتگ، مسلم زند درستیں پہلواں ہندو ءَ چہ جتا ایں، مئے مذہب، رسم ءُ رواج، روایت، سوچ، عزائم ہندو ءَ چہ جتا آں۔ آئی ءَ گوشتگ، دو قومی نظریہ ءِ بنا اے بوت کنت کہ مسلمان ءُ ہندو دو قوم آں۔ چیئرمین پاکستان پیپلز پارٹی بلاول بھٹو زرداری ءَ دلی سرکار ءَ دو ٹوک کلوہ دیان ءَ گوشتگ کہ دریائے سندھ مئیگے۔ بلاول بھٹو ءَ گوشتگ کہ ما ڈٹ کے بھارت ءِ مقابلہ کنیں۔ سکھر ءَ جلسہ ءَ چہ تران کنان ءَ بلاول بھٹو زرداری ءَ گوشتگ، مقبوضہ کشمیر ناشرکاری ویل بوتگ، گڑا بھارت ءَ پاکستان ءِ سرا بہتام جتگ۔ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءَ کشیدہ جاورحال ءَ سول ڈیفنس مکمل ءَ فعال کنگ ءِ جار جتگ۔ محسن نقوی ءَ ڈائریکٹوریٹ جنرل سول ءِ تر ءُ تاب کتگ۔ تر ءُ تاب ءِ نیام ءَ انچارج سول ڈیفنس عامر خان ءَ دری کارانی وزیر ءَ ادارہ ءِ کارکردگی ءِ بابت ءَ بریفنگ داتگ۔ محسن نقوی ءَ انوگیں کشیدہ جاورحال ءِ تناظر ءَ سول ڈیفنس ءَ ہمک لحاظ ءَ چہ فعال جوڑ کنگ ءِ جار جتگ۔ ملک ءَ پولیو وائرس ءِ یک دگہ کیسے رپورٹ بیتگ، آئی ءَ پد روکیں سال ءَ پولیو ءِ کچ 8 ءَ سر بیتگ۔ قومی جان سلامتی ادارہ ءِ ردا خیبر پختونخوا ءِ ضلع بنو ءَ چہ نوکیں پولیو کیسے تصدیق بوتگ۔ خیبر پختونخوا ءَ چہ سال تنیگت ءَ پولیو ءِ سیمی کیسے رپورٹ بوتگ۔